مشاهدي قناة مكتبة التعليمية، مرحبا بكم في النموذج الثاني الخاص بالامتحان الموحد الإقليمي دورة يونيو 2021. أذكركم بأن هذا النموذج فهو للمستوى السادس، وكذلك فهو وفق الإطار المرجعي 2021. إذن على بركة الله نبدأ بقراءة النص. Un voyage inoubliable. Un voyage inoubliable. رحلة لا تنسى أو سفر لا ينسى. C'est le premier jour des grandes vacances. Nadia est déjà réveillée depuis longtemps. Elle se lève et s'habille rapidement. Il faut dire que c'est une journée importante car elle part naviguer sur la Méditerranée avec son ami Melk. Elle prépare ce voyage depuis des mois avec tous les élèves de leur école. Pendant ce voyage, ils vont découvrir 24 pays dont la majorité borde le bassin méditerranéen. Ils seront accueillis dans chaque pays par des enfants avec lesquels ils ont échangé des lettres durant toute l'année. Chacun de ces 24 correspondants leur confiera un objet qu'il aura choisi comme symbole de son pays. Nadia et Melek auront comme mission de rapporter ces trésors qui seront exposés dans leur école nouvellement construite. إذن بعد ما قرينا النص غادي نعاودو نقراوه، ولكن هذه المرة غادي نشرحه. Un voyage inoubliable. سفر لا ينسى، رحلة لا تنسى. C'est le premier jour des grandes vacances. يعني اليوم الأول في العطلة الكبيرة، يعني في العطلة ديال نهاية السنة. Nadia est déjà réveillée depuis longtemps. يعني نادية فاقت بكري. Elle se lève et s'habille rapidement. فاقت، ناض ولبست دغيا. Il faut dire que c'est une journée importante. يجب أن نقول بأن هذا اليوم هذا فهو يوم مهم بالنسبة لها. car elle part naviguer sur la Méditerranée. لماذا؟ لأنها بغت تسافر بحرا، يعني في الباطو sur la Méditerranée، بغت تسافر على مستوى البحر الأبيض المتوسط avec son ami مالك، مع الصديق ديالها مالك. Elle prépare ce voyage depuis des mois avec tous les élèves. لأن كاين كيوجدوا لهذا السفر هذا depuis des mois، من شهور قبل، avec tous les élèves، مع تلامذ الآخرين de leur école، ديال المدرسة ديالو. Pendant ce voyage, ils vont découvrir 24 pays dont la majorité borde le bassin méditerranéen. إذن في هذا السفر هذا ils vont découvrir، غادي يكتشفوا 24 بلد dont la majorité borde le bassin méditerranéen. 24 بلد اللي هما تطلوا على البحر الأبيض المتوسط. بغاو يكتشفوا تقريبا أو لا في الغالب 24 بلد ديال اللي كيطلعوا على البحر الأبيض المتوسط. Ils seront accueillis dans chaque pays، غادي تستقبلوا في كل بلد par des enfants avec lesquels ils ont échangé des lettres durant toute l'année. Ils seront accueillis dans chaque pays par des enfants avec lesquels، يعني غادي تستقبلوا في كل بلد بالأطفال اللي هما كيتراسلوا معهم خلال السنة. Chacun de ces 24 correspondants leur confiera un objet qu'il aura choisi comme symbole de son pays. Chacun de ces 24 correspondants leur confiera un objet، يعني كل واحد من هاد البلدان اللي هما 24 فغادي ياخدوا من عنده أو لا غادي يعطيهم، غادي يمنحهم un objet
qu'il aura choisi comme symbole de son pays. يعني غادي يعطيهم واحد التذكار ديال البلد ديالو. Nadia et Malek auront comme mission de rapporter ces trésors qui seront exposés dans leur école nouvellement construite. Nadia مع مالك auront comme mission، إذن عندهم المهمة ديالهم أنهم ياخذوا هاد لي تريزور يعني هاد الكنوز هاد لي سامبول يعني هاد الهدايا التذكارية qui seront exposés وغادي يديوهم يعرضوهم dans leur école في المدرسة ديالهم nouvellement construite اللي هي يلاه تبنات جديدة. بعد ما شرحنا التكست غادي نمشيو لي كيسيون دو كومبريونسيون. La première question: complète le tableau suivant. أكمل الجدول التالي. Les questions ديال le compréhension هي أسئلة الفهم. غادي نكملوا الجدول. Quel est le titre de ce texte؟ شنو هو العنوان ديال هذا النص؟ هذا سؤال بسيط جدا. كنجيو للعنوان وكنقلوه. Un voyage inoubliable. Un voyage inoubliable. Inoubliable. Un voyage inoubliable هو العنوان ديال هذا النص. En quelle date ce texte a-t-il été publié؟ فوقاش تنشر هذا النص هذا؟ فغادي نرجعوا لأسفل النص. شنو كنلاحظوا؟ Un voyage autour de la Méditerranée juin 2009. Un voyage سفر حول البحر الأبيض المتوسط juin 2009. donc لا دات أو التاريخ اللي تنشر فيه هاد التكست هذا juin يونيو 2009 juin 2009. Quelle est la source de cet article؟ أولا المصدر ديال هذا النص هذا. المصدر مناش تخدا هذا النص. شنو قلنا؟ un voyage autour de la Méditerranée. إذا تخدم الكتاب اللي سميتو un voyage. تخدم من un voyage autour حول autour de la Méditerranée. Méditerranée. Autour de la Méditerranée. Un voyage autour de la Méditerranée. Donc, on a le titre, un voyage inoubliable. La date أو التاريخ اللي تنشر فيه هذا النص هذا juin 2009. ولا source أو المصدر ديال هذا النص تخدم الكتاب un voyage autour de la Méditerranée. La deuxième question: réponds par vrai ou faux. أجيب بصحيح أو لا خطأ. coche la bonne réponse. غادي نكوشيو وغادي نوضعو علامة الجواب الصحيح. نادية part en voyage avec son père. نادية سافرات هي والأب ديالها. شنو قلنا في التكست؟ avec son ami مالك سافرات مع صديق ديالها مالك. donc faux. هنايا faux. Pendant ce voyage نادية va visiter 2 pays. خلال هذا السفر نادية غادي تزور أو غادي تشوف فقط 2 ديال البلدان. faux. لماذا؟ لأن في النص إذا رجعنا للنص شنو قلنا؟ C'est une journée importante car elle part naviguer sur la Méditerranée avec son ami مالك. إذا مع صديق ديالها مالك. كذلك ils vont découvrir غادي يكتشفوا 24 pieds dans la majorité bordent le bassin méditerranéen. إذا غادي يكتشفوا تقريبا أو لا في الغالب 24 بلد مطلة على البحر الأبيض المتوسط. donc faux. Pendant ce voyage Nadia va visiter 2 pays. faux. Nadia voyage en bateau. vrai. واش نادية سافرت في الباطو؟ vrai.
لماذا؟ لأن في النص، إلا رجعنا للنص مرة أخرى، شنو قلنا؟ Il faut dire que c'est une journée importante car elle part naviguer. Elle part naviguer. Naviguer يعني غادي يمشيو يسافروا بحرا، يعني غادي يمشيو في الباطو. Nadia voyage en bateau. Donc vrai, vrai. La troisième question. Avec qui Nadia part-elle en voyage? مع من سافرت نادية؟ إلا رجعنا للتكست مرة أخرى، أشنو قلنا؟ Sur la Méditerranée avec son ami مالك، مع صديق ديالها مالك. avec son ami مالك. avec son ami مالك. donc نادية، نكتبوا في الجواب، نادية part en voyage avec son ami مالك، مع الصديق ديالها مالك. avec son ami مالك. Quel est le moyen de transport utilisé dans ce voyage? Quel est le moyen؟ يعني الوسيلة ديال النقل اللي تستعملات في هذا الفواياج. Donc le moyen de transport utilisé dans ce voyage، شنو نستعملو؟ le bateau. le bateau. نمشيو في الباطو. le bateau. Donc le moyen de transport utilisé dans ce voyage est le bateau. La question 5, سؤال رقم 5. Cite deux pays qui seront visités par Nadia et ses amis. اذكر بلدين غادي تزورهم نادية مع الأصدقاء ديالها. يعني قلنا غادي يزوروا البلدان التي تطل على البحر الأبيض المتوسط، وفي الغالب غادي يزوروا 24 بلد. إذن ليجيبت أو لا مصر فهي تطل على البحر الأبيض المتوسط. نكتبوا هنايا ليجيبت. ليجيبت يعني مصر. كذلك لا تونيزي، تونس. لا تونيزي تطل أيضا على البحر الأبيض المتوسط. كذلك الجيري. الجيري الجزائر أيضا. ممكن نكتبوا كذلك لا فرانس، فرنسا. فطلبوا منا نكتبوا فقط جوج، حنا ذكرنا 3. نكتفيو بليجيبت، تونيزي. ممكن نضيفوا الجيري، لا فرانس، لا تركيا كذلك إلى غير ذلك من البلدان الأخرى. La question 6. Où seront exposés les trésors rapportés par Nadia et ses amis? Où seront exposés؟ إذن فين غادي يتقدموا les trésors؟ les trésors يعني الكنوز اللي قلنا الهدايا التذكارية. les trésors rapportés par Nadia et ses amis. rapportés يعني اللي خدات نادية والأصدقاء ديالها. إذا رجعنا للتكست، Nadia et Malek auront comme mission de rapporter ces trésors qui seront exposés dans leur école nouvellement construite. Donc ces trésors seront exposés dans leur école nouvellement construite. غادي يقدموهم في المدرسة ديالهم اللي هي يلا تبنات. غادي نكتبوا هنايا les trésors seront exposés dans leur école nouvellement
nouvellement construite. Nouvellement construite. Donc les trésors seront exposés dans leur école nouvellement construite. غادي يقدموا الهدايا التذكارية اللي جابوا معاهم، غادي يقدموهم في المدرسة ديالهم اللي هي تبنات يلاه جديدة. لا كيسيون 7. سؤال 7. كيل لو تيب دو سو تكست؟ النوع ديال هاد النص هذا. كوش لا بون ريبونس، غادي نوضع علامة في الجواب الصحيح. ناراتيف، انفورماتيف. دونك ناراتيف، وقاش كنقولوا بان النص ناراتيف؟ ملي كنلقاو الكاتب كيحكي لنا. انفورماتيف ملي كيعطينا معلومات. اذا فهاد التكست هذا كيهضر على الفواياج، ان فواياج انوبليابل، كيهضر على الفواياج ديال نادية والاصدقاء ديالها، فبالتالي هنايا الكاتب كيحكي. دونك سي ان تكست ناراتيف. ناراتيف فيه الحكي. لا دوزيام بارتي، نمشيو للجزء الثاني ديال الامتحان. اكتيفيتي ريفليكسيف سور لا لونغ. ليكسيك، نبداو بالليكسيك، 3 ديال النقط. جيكري لونطونيم دي مو سويفون، غادي نكتبو الضد ديال كل كلمة. بروميي، لو بروميي الأول، الأخير كنقولو لو بروميي الأخير، أو لا لو ديرنيي. إذن بروميي ديرنيي، الأول الأخير، ديرنيي. بروميي ديرنيي. غران، غران، نعكس ديال غران، بوتي، غران بوتي. كنعطيونا غروند نديرو بوتيت. بروميير، ديرنيير. رابيدمون، رابيدمون بسرعة. دوسمون أو لا لونتومون. إذن دوسمون أو لا لونتومون. لونتومون أو لا دوسمون. ديتغوير، ديتغوير هدم، واحد كيهدم واحد كيبني. كونستغوير، كونستغوير، كونستغوير. détruire, construire. La question 9. Je classe par ordre alphabétique les mots suivants. غادي نرتبوا هاد الكلمات على حسب الترتيب ديال لي زالفابي. يعني عندنا كلهم كيبداو في هاد 3 الكلمات، ويلا هاد الكلمة فيها ان. دابا شكون اللي سابق، واش ان ولا في؟ نبداو بالحروف A B C D A B C D E F G H I J K L M N O L M N. إذن سمعنا N L M N O P Q R S T U V. إذن N سبق V. دونك نوفيلمون هي الأولى، كتبوا هي نوفيلمون، نوفيلمون، نوفيلمون. هادو اللي فيهم في غادي نمشيو للحرف الثاني. A I O. كنلاحظوا هي اللي باديه، هي الاولى دونك فاكونس، فاكونس. بقات لنا اي مع او، شكون سابق، واش اي ولا او؟ نبداو عاوتاني ا بي سي دي او اف جي اش اي جي. اذا اي جي، اذا اي سابقه او. الا بدينا كما قلنا ا بي سي دي او اف جي اش اي جي كا ال ام ان او، اذا سبقات اي. دونك 20 20. ثم آخر كلمة هي voyage. voyage. nouvellement, vacances, 20, voyage. Grammaire, c'est-à-dire النقط. La question 10. J'indique le type de la phrase suivante. غادي نحدد النوع ديال هذه الجملة. C'est le premier jour des vacances. شنو كنلاحظوا؟ أول حاجة الجملة كتسالي بنقطة. C'est le premier jour des vacances. هذا أول نهار ديال العطلة. فبالتالي هذه الجملة هذه كتعطيني معلومة، كتعطيني واحد الخبر، أول نهار ديال العطلة، وكتسالي بالنقطة. فكاينين 3 ديال الأنواع ديال الجمل
اللي غادي يكونوا في الامتحان. اما لا فراز امبيراتيف فما غاديش تكون. اذا غادي تكون لا فراز ديكلاراتيف لا فراز ديكلاراتيف interrogative ولا فراز exclamative. فيقدر يعطيونا ديكلاراتيف، انتيروغاتيف، اكسكلاماتيف. وكذلك من غير هذا السؤال هذا يقدر يعطيونا واحد الجمله ويقولوا لنا نحولوها من لا فراز ديكلاراتيف لا فراز انتيروغاتيف، من لا فراز ديكلاراتيف لا فراز انتيروغاتيف. يعني من الجمله الاخباريه ديكلاراتيف يعني كتخبرنا كتعطينا واحد المعلومه، من الجمله الاخباريه للانتيروغاتيف. انتيروغاتيف جمله استفهاميه كتسالي بعلامه استفهام، ومن خلال هذه الجمله هذه كيكون سؤال. اكسكلاماتيف كتسالي بوين ديكسكلاماسيون، كتسالي بعلامه تعجب. فديكلاراتيف كتسالي بوين وكتعطينا واحد المعلومه، واحد الخبر. كما قلت غادي يعطيونا واحد الجمله ويقولوا لنا حولوها من لا فراز ديكلاراتيف لا فراز انتيروغاتيف. فكاينين 3 ديال الطرق باش كنحولوا. باغ اكزومبل غادي نكتبوا احمد part en voyage. احمد مشى في السفر part en voyage ونديرو بوين. النوع ديال هذه الجمله هذه كاين لو تيب دو سيت فراز سي اون فراز ديكلاراتيف. علاش؟ لان احمد part en voyage عطاتنا خبر، عطاتنا معلومه بان احمد مشى في السفر، وكتسالي كذلك بنقطه. دونك سي اون فراز ديكلاراتيف. هاد الجمله هذه الا بغينا نحولوها لأون فراز انتيروغاتيف كاينين 3 ديال الطرق. الطريقه الاولى اللي هي سهله، كنعاود نكتبوا الجمله احمد part en voyage، نخليوها نفسها وكان في الاخر كنديروا بوين دانتيروغاسيون. احمد part en voyage، احمد part en voyage. واش احمد مشى في سفر؟ احمد part en voyage. هذه الطريقه الاولى. الطريقه الثانيه كنبداو الجمله باسكو. اسكو احمد part en voyage. هل احمد واش احمد en voyage، واش احمد مشى في السفر؟ بوين دانتيروغاسيون. الطريقه الثالثه اللي فيها لانفيرسيون دو سوجي. وهنا ممكن يطلبوا منا ويقولوا لنا transforme cette phrase déclarative en une phrase interrogative avec l'inversion du sujet. إلا قالوا لنا avec l'inversion du sujet فهنا كيخصنا نديرو هاد الطريقه الثالثه avec l'inversion du sujet. شنو هو l'inversion du sujet؟ في الفرنسيه دائما السوجي كيسبق. السوجي هنا هو احمد part en voyage. احمد سوجي part verbe en voyage. part الفيرب واحمد هو السوجي و en voyage complément. اذا احمد كما قلنا في الفرنسيه هو السوجي وهو اللي سابق. ملي كيقولوا لنا avec l'inversion du sujet يعني كنسبقوا الفيرب على السوجي. كيفاش غادي نديروا في هذه الحاله هذه؟ غادي نكتبوا احمد part-il en voyage point d'interrogation. احمد part-il en voyage. il هو السوجي هو احمد واش احمد مشى في السفر؟ احمد part-il en voyage وكنديروا point d'interrogation. مثلا إلا كانت عندنا nous partons en voyage.
nous partons en voyage. هذه phrase déclarative. إلا بغينا نديرو l'inversion du sujet شنو نديرو؟ partons-nous نديرو بحال هكا. partons-nous en voyage. partons-nous en voyage. هنا ما كنديروش تيل، هنا كناخدو السوجي اللي هو نو وكنردوه هو الثاني وكنردو الفيرب هو الاول. partons-nous en voyage. partons-nous en voyage. اذا باقي غادي نعاود نديرو مراجعه ديال لا فراز ديكلاراتيف كيفاش نحولوها لأون فراز انتيروغاتيف، فهي فقط للتذكير، فباقي غادي نعاود نرجعوا لها مره اخرى. Donc j'indique le type de la phrase suivante. C'est le premier jour des vacances. قلنا هذه جملة إخبارية. C'est une phrase déclarative. جملة إخبارية كتخبرنا وكذلك كتسالي بنقطة. Ce long voyage a duré toute l'année. سؤال هنا هو je souligne dans la phrase suivante le groupe nominal sujet. غادي نسطرو في هذه الجملة هذه على le groupe nominal sujet. le groupe nominal sujet. إذا غادي نسطرو على le groupe nominal sujet. على سموه groupe nominal sujet. هو السوجي ولكن groupe كيتكون من بزاف ديال الكلمات. donc groupe nominal sujet. sujet groupe nominal sujet. groupe nominal sujet كيتكون من مجموعة ديال الكلمات. إذا هو سوجي كيتكون مجموعة ديال الكلمات اللي هو groupe nominal sujet. غادي نرجعوا للجملة. Ce long voyage a duré toute l'année. فين هو السوجي في هذه الجملة هذه؟ إلا عرفنا الفيرب راه غادي نعرفوا السوجي لأنه هو الفيرب. a duré toute l'année. من هنا a duré الفيرب حتى toute l'année. a duré هو الفيرب. le verbe durer au passé composé. toute l'année. a duré toute l'année le groupe verbal. فاللي قبل منه هو le groupe nominal sujet. إذا a duré toute l'année هو le groupe verbal. ما قالولناش ولكن حنا ندورو عليه غير فقط للتوضيح. أما باش نجاوبو حنا غادي نسطرو فقط على le groupe nominal sujet هو هذا. ce long voyage لأنه كيتكون من واحد جوج ثلاثة ديال الكلمات. le groupe nominal sujet. a duré toute l'année هذا groupe verbal وهذا groupe nominal sujet. La deuxième question, ou bien la question 12, j'indique le type du complément souligné. j'indique le type du complément souligné. غادي نحددوا النوع ديال الكومبليمون. ils ont échangé des lettres durant toute l'année. ils ont échangé تبادلوا رسائل خلال السنة. ils ont échangé des lettres durant toute l'année. فلاحظوا هنا عندنا complément d'objet direct وعندنا الكومبليمون d'objet indirect. complément d'objet direct و indirect. فالكومبليمون d'objet direct نبداو بالاول. هذا الكومبليمون d'objet direct répond à la question qui كيجاوبنا على الكيستيون اما كي او لا كوا. كي كنقولوها لأون بيرسون اللي هو واحد الشخص عاقل. كوا كنسولو بها على الاشياء الجامده. فهو كيجاوبنا اما على كي او لا كيجاوبنا على كوا. elle est reliée directement au verbe. كنلقاو الكومبليمون مع الفيرب مباشره. كنلقاو الفيرب مباشره الكومبليمون يعني ما بيناتهم حتى حاجه. قلنا كيجاوبنا على سؤال اما كي ولا كوا. elle est directement reliée au verbe. par exemple elle écrit son carnet. elle écrit son carnet de voyage. un autre exemple j'aime voyager. j'aime أحب أن أسافر. إذن j'aime voyager. j'aime أحب أنا
j'aime voyager. أحب أن أسافر. Donc j'aime voyager. ها هو الفيرب. j'aime aime le verbe aimer. voyager. كنلاحظوا ما بين هذا الفيرب وهذا الكومبليمون اللي هو فيرب كذلك ما بينهم حتى حاجة، يعني هنايا ما كاين حتى حاجة. j'aime voyager. دونك هذا c'est un complément d'objet direct. إلا طرحنا السؤال غادي نقولوا j'aime quoi؟ ماذا أحب؟ j'aime voyager. Elle écrit يكتب elle écrit sa leçon. يكتب درسه. elle écrit sa leçon. إذن elle écrit quoi؟ أشنو كيكتب؟ sa leçon. كنلاحظوا ها الفيرب sa leçon هذا راه adjectif possessif. donc elle écrit sa leçon. la leçon بحال قلنا elle écrit la leçon يكتب الدرس. il écrit la leçon. إذا la leçon هاد لا هادي راه غير باش نعرفوا يكتب الدرس. لا c'est un déterminant défini باش كنعرفوا لا ولا لو ولا لي. il écrit la leçon. إذا ها écrit le verbe ها la leçon ها الكومبليمون ما بيناتهم حتى حاجة. كذلك هذا راه complément d'objet direct. أما الكومبليمون d'objet indirect الكومبليمون COI هذا كيتسمى complément d'objet indirect. le complément d'objet indirect répond à la question هو كيجاوبنا على السؤال إما à qui شنو كنلاحظنا زدنا هاد à qui أو لا à quoi à qui أو لا à quoi de qui أو لا de quoi de qui أو لا de quoi. Elle est reliée au verbe par une préposition. فهو كيكون الفيرب وكيكون الكومبليمون وبيناتهم واحد البريبوزيسيون. بريبوزيسيون بحال ا بحال دو بحال avec qui ou bien avec quoi. exemple par exemple il parle à son ami. il parle à son ami. نديرو عالي parle à son ami. عالي كيهضر مع الصديق ديالو. عالي واش نقولوا عالي parle اكي ولا اكوا هنايا فلامي راه صديق فبالتالي فهو انسان عاقل. اذا نقولوا عالي parle اكي عالي parle اكي فكنلاحظوا بان كيجاوبنا على السؤال اكي. عالي parle à son ami. اذا à son ami c'est un complément d'objet indirect. كنلاحظوا ها الفيرب parle ها الكومبليمون وبيناتهم هاد هادي البريبوزيسيون. il parle à son ami. Un autre exemple les bagages se composent de deux valises. Deux valises. Les bagages se composent de deux valises. Les bagages se composent de quoi؟ كنلاحظوا deux valises. deux valises. كنلاحظوا البريبوزيسيون de. إذن الكومبليمون d'objet indirect هو de deux valises. هو هذا complément d'objet indirect. ها الفيرب se compose ها الكومبليمون de deux valises بيناتهم deux. إذن كنردوا البال الفيرب مع الكومبليمون. إلا كان بين الفيرب والكومبليمون بريبوزيسيون إما أ إما دو إما افيك فالكومبليمون كيكون كومبليمون دوبجي انديريكت. ما كان بيناتهم والو فكيتسمى كومبليمون دوبجي ديريكت. غادي نطبقوا نفس القاعدة اللي قلنا. Ils ont échangé des lettres durant toute l'année. ها الفيرب ها الكومبليمون كنلاحظوا ما بيناتهم والو. Ils ont échangé quoi? Ils ont échangé quoi?
اشنو تبادلوا؟ ils ont échangé des lettres. نردوا البال هنا راه ماشي دي lettres، لان ما يمكنناش نطرحوا السؤال ils ont échangé de quoi. non، كنقولوا ils ont échangé quoi ماشي de quoi. ils ont échangé quoi. donc des lettres c'est un complément d'objet direct. je réduis la phrase suivante. je réduis يعني هاد الجملة هذه طويلة غادي نختصروها. ils vont découvrir 24 pieds dont la majorité borde le bassin méditerranéen. ils vont découvrir بغاو يكتشفوا 24 بلد اللي هي مطلة على حوض البحر الأبيض المتوسط. فباش نختصروا هذه الجملة هذه غادي نقولوا ils vont découvrir 24 pieds. صافي غادي نقولوا بغاو يكتشفوا 24 بلد. ils vont découvrir 24 pays. ونحبسوا بغاو يكتشفوا 24 بلد. La question 14. Souligne les adjectifs qualificatifs dans la phrase suivante. غادي نسطروا على les adjectifs qualificatifs. نادية et مالك étaient heureuses. إذن هنايا عندنا adjectif heureuse. لو أنهم طلبوا منا واش هاد الادجيكتيف واش هو epithet ولا attribut، فكنشوفوا l'adjectif وكنشوفوا الفيرب. اشنو كنلاحظوا؟ بأنها هو الفيرب ها l'adjectif، و était le verbe être c'est un verbe d'état. إذن هنايا فهاد l'adjectif هذا فهو adjectif attribut. لو أنهم أعطاونا لو نون وتابعوا l'adjectif، يعني ما كاينش الفيرب ما بين لو نون مع l'adjectif، فهنا كنقولوا adjectif epithet. كاينين جوج ديال الأنواع epithet، كنلقاو لو نون وتابعوا l'adjectif. par exemple la vieille usine المصنع القديم la vieille usine، فهنا vieille هو l'adjectif و usine هو لو نون، إذن ما بيناتهمش شي فيرب، هنا كنسميوه adjectif epithet. ملي كيكون ما بين لو نون و l'adjectif واحد الفيرب كنسميوه attribut. دونك هذا attribut. هذه فقط للتذكير، لأن هذا سؤال ممكن نلقاو سؤال بحال هذا كما قلت attribut ولا epithet. car ils rapporteront des cadeaux magnifiques pour l'exposer dans leur école. إذن فين هو l'adjectif الآخر؟ des cadeaux magnifiques، هدايا اللي هي رائعة. des cadeaux magnifiques. إذن هنايا magnifique كنلاحظوا ها لو نون ها l'adjectif ما كاينش بيناتهم شي فيرب، إذن هذا نسميوه adjectif epithet. أما هذا adjectif attribut. La question 15. Conjugue les verbes entre parenthèses au temps demandé. طلبوا منا نصرفوا الأفعال ما بين قوسين في le temps demandé. Le verbe visiter au présent. Visiter c'est un verbe du premier groupe. Les verbes اللي كيساليو ب ER من غير aller ce sont des verbes du premier groupe. visiter هذا premier groupe باش عرفناه كيسالي ب ER. la marque du verbe du premier groupe هي ER باش كيتعرفوا لي verbe ديال البروميي جروب كيساليو ب ER من غير aller، لأن aller هو troisième groupe. aller كيسالي ب ER ولكن كينتمي للتروازيام جروب. إذن visiter في البريزون كيفاش كنصرفوا لي فيرب دو بروميي جروب au présent؟ كنحيدوا هاد ER هادي on supprime la marque du premier groupe et on ajoute les terminaisons. كنضيفوا في je visite, tu visites. كنضيفوا es je tu il la elle الفيمينا كنضيفوا nous كنضيفوا ons nous visitons, vous visitez, il visite. فنو كنضيفوا ons vous كنضيفوا ez
وفي إل ديال البلوريال ولا آل كنضيفو او ان تي إذا هنا شنو غنديرو إل كناخدو فيزيتي وكنحيدو او ار في زي حيدو او ار وشنو غنضيفو غادي نضيفو او ان تي il visite plusieurs villes pendant son voyage. Il visite plusieurs villes pendant son voyage. زاروا مجموعة ديال المدن خلال السفر. لو باطو عندنا هنايا لو فيرب اتر فين في لامبارفي. اذا كخصنا اولا نعرفوا لي تيرمينيزون ديال لامبارفي اللي كنبغيو نصرفوا شي فيرب في لامبارفي. شنو هما لي تيرمينيزون يعني باش كيسالي. ففي جو كنضيفوا ا اي اس tu ا اي اس il a été nous et ons vous et ez il a ent هادو هما لي تيرمينيزون ديال لامبارفي. بالنسبه لي فيرب ديال البروميي جروب فدائما كنحيدو او ار وكنزيدو هاد لي تيرمينيزون. ناخدو فيزيتي ما عطاولناش ولكن غنديرو هاد المثال هذا فيزيتي في لامبارفي نقولو جو فيزيتي tu visitais il visitait nous visitions vous visitiez il visitait. ديال دوزيام جروب ناخدو لو فيرب صالير هذا الدوزيام جروب ولا غروندير. كيفاش كنصرفوا لي فيرب ديال دوزيام جروب في لامبارفي؟ نصرفوا اولا صالير في البريزون نقولوا جو صالي كيسالي اس tu صالي اس كذلك il صالي avec it à la fin nous salissons لاحظوا nous salissons. اشنو درنا نسالي دوبل اس او ان اس نساليسون. اذا في لامبارفي كنبنيو على هاد نساليسون كنجيو كنقولوا جو لي وكنديروا التيرمينيزون ديال لامبارفي جو ساليسي tu salissais il salissait وكنكملوا nous salissions vous salissiez il salissait. اذا لي فيرب ديال دوزيام جروب ضروري كنديروا دوبل اس قبل من لا تيرمينيزون ديال لامبارفي. هذا فقط للتذكير. دابا غادي نرجعوا لو فيرب اتر. لو فيرب اتر في لامبارفي هذا كيخصنا نحفظوه جيتي tu étais il était nous étions vous étiez ils étaient a i e n t في الاخر. le verbe avoir j'avais tu avais il avait nous avions vous aviez ils avaient a i e n t. le verbe avoir j'avais هادو كيخصنا نحفظوهم في لامبارفي. j'avais tu avais il avait nous avions vous aviez ils avaient. donc j'étais j'avais هذا être وهذا avoir. غادي نرجعوا للجمله. لو باطو هنايا لو باطو هاد لو باطو هذا لو غروب نومينال سوجي il remplace quel pronom personnel. شكون في لي برونون بيرسونيل اللي ممكن نبدلو به لو باطو؟ واش جو واش tu واش il. اذا لو باطو كنلاحظوا سانغولي اذا غادي نغيروه بإل. لو باطو ممكن نغيروه بإل وغادي نجيبو اتر في إل. قلنا كنزيدو لي تيرمينيزون جيتي tu étais il était. اذا غادي نقولوا لو باطو نكتبو هنايا était plein de voyageurs. الباطو عامر بالمسافرين. نادية إمالك لو فيرب écrire au futur. نرجع عاوتاني لو futur. لأن في الحقيقة كيخصنا حصة أخرى ديال الكونجيغيزون بوحدها باش نوضحو مزيان كيفاش كنصرفو لي فيرب في لي طون اللي عندنا في الامتحان présent l'imparfait le futur le conditionnel présent et le passé composé. قلنا écrire في الفيتور. اول حاجه كيخصنا نعرفوا لي تيرمينيزون ديال الفيتور. تيرمينيزون ديال الفيتور اي باغ اكزومبل فيزيتي جو فيزيتوري. لي فيرب ديال البروميي جروب كنخليو الفيرب كيما مكتوب وكنضيفوا له فقط لي تيرمينيزون جو فيزيتوري في زي تي هكذا كتكتب كنخليوها
كنبدلوهاش كنضيفو غير التيرمينيزون جو فيزيتوري. كذلك لي فيرب ديال دوزيام جروب غروندير غروندير كنخليو الفيرب كما مكتوب وكنزيدو فقط لي تيرمينيزون. جو غرونديري قلنا لي تيرمينيزون اي اس ا. Je grandirai, tu grandiras, elle grandira. Nous grandirons, ONS. Vous grandirez, EZ. Ils grandiront, ONT. AE, AS, A, ONS, EZ, ONT. Écrire. Écrire. كنقولوا j'écris, j'écris, écrirai, j'écrirai. نقولوا j'écrirai. Tu écriras, il écrira. وكنضيفوا لي تيرمينيزون اللي قلنا. فقط لي فيرب ديال لو بروميي و دوزيام جروب هما اللي كنديروا لو راديكال كنخليو الفيرب كما كان الراديكال الفيرب كما كان وكنضيفوا له لي تيرمينيزون. لي زوتر فيرب ديال التروازيام جروب كل واحد وكيفاش. اذا بالنسبه للقاعده كنطبقوها فقط في البروميي في الدوزيام، اما في التروازيام كل واحد وكيفاش. باغ اكزومبل اكرير جيكريري كنلاحظوا هنا حيدنا او وكملنا جيكريري tu écriras il écrira nous écrirons vous écrirez ils écriront. دابا نرجعوا ناديه مالك. ناديه هي ومالك بجوجهم دونك بلوريال. في هذه الحاله غادي نعوضوا ناديه مع مالك بإل ديال البلوريال. دونك ناديه مالك غتمشي معها تيرمينيزون او ان تي. دونك ناديه مالك اي كري écriront. Nadia et Malek écriront des lettres à leurs amis. Les filles كذلك هنا عندنا pluriel. إذا les filles هي elles ديال pluriel. Le verbe partir au conditionnel présent. فالconditionnel présent إلا كنا كنعرفوا نصرفوا في الفيتور وكنا كنعرفوا لي تيرمينيزون ديال l'imparfait فغادي نعرفوا نصرفوا في الكونديسيونيل بريزون. لأن الكونديسيونيل بريزون هو لو راديكال ديال الفيتور زائد لي تيرمينيزون ديال لامبارفي. باغ اكزومبل لو فيرب écrire في الكونديسيونيل بريزون غادي نخليو الراديكال هذا هو لو راديكال ديال الفيتور وكنضيفو لي تيرمينيزون ديال لامبارفي اللي هي اي اس. j'écrirai, tu écrirais, il écrirait, nous écririons, nous écririons, nous écririons, écrit, nous écririons, vous écririez, ils écriraient. قلنا le radical ديال الفيتور زائد les terminaisons ديال l'imparfait. les terminaisons ديال l'imparfait. هذا هو الكونديسيونيل بريزون. غادي نرجعوا للفيرب. عندنا بارتير ديال التروازيام جروب كذلك. دونك لي في يمكننا نبدلوا لي في بال. بارتير نقولوا بارتير في الكونديسيونيل بريزون. جو بارتيري اس à la fin. tu partirais, elle partirait, ne partirerions, vous partireriez, elle partirait. يعني partirait a i e n t. elle partirait. ce touriste عندنا لو فيرب trouver au passé composé. في الباسي كومبوزي كنحتاجو اما لوكسيليير être اما être او لا avoir زائد البارتيسيب باسي. البارتيسيب باسي باغ اكزومبل لي فيرب ديال البروميي جروب البارتيسيب باسي ديالهم trouver باغ اكزومبل كنديرو trouver كنحيدو ار وكنديرو الاو اكسون ايغو. لي فيرب ديال دوزيام جروب بحال فينير كنديرو فيني. ولكن ديال التروازيام جروب كل واحد والبارتيسيب باسي ديالو. venir venu venir venir venu venir participe passé ديالو venu. vivre vécu savoir su. لأن كل واحد
والparticipe passé ديالو faire fait. اذا هنايا خصنا نحفظوا لي participe passé ديال لي فيرب اوزيال اللي كيتستعملوا بزاف باش نعرفوا نصرفوا في الباسي كومبوزي. دابا اللي كيهمنا هنا هو trouver. اذا البارتيسيب باسي ديالو هو او اكسون ايغي trouver، وكنصرفوه مع avoir. كنقولوا جي trouvé، كنصرفوا avoir في البريزون وكنتبعوا له البارتيسيب باسي. j'ai trouvé، tu as trouvé، il a trouvé، nous avons trouvé، vous avez trouvé، ils ont trouvé. كنلاحظوا البارتيسيب باسي كيتعاود، كنصرفوا avoir في البريزون وكنتبعوا له le participe passé du verbe. Donc ce touriste، هاد ce touriste، le touriste كنلاحظوا هنايا singulier، اذا يمكننا نبدلوا ce touriste بلو troisième personne du singulier اللي هو il. باش نقولوا j'ai، وغادي نقولوا في il il a trouvé. دونك اش غنديروا هنايا؟ ما غاديش نكتبوا il لان il هو البرونون بيرسونيل اللي يمكننا نبدلوا بها ce touriste. دونك ce touriste a trouvé un hôtel de 4 étoiles. Nous, le verbe choisir au présent. Choisir au présent, je choisis avec es à la fin, tu choisis, il choisit, nous choisissons. كنصرفوا لي فيرب ديال الدوزيام جروب بحالهم، بحال finir، بحال choisir، بحال salir، بحال grandir، بحال réussir، réunir. Je choisis، choisis، tu choisis، هي نفسها. il choisit، it à la fin. nous choisissons، هنا فين كان الاختلاف. nous choisissons كنديروا double اس عاد او ان اس. vous choisissez نفس الشيء double اس، لكن هذه المره كنديروا او زد. vous choisissez، ils choisissent double اس او ان تي. donc nous choisissons، nous choisissons un symbole de 100 pieds. Autrefois, nous, le verbe voyager au futur. قلنا في الفيتور لي فيرب ديال البروميي جروب اللي كيساليو بار كنخليو الفيرب كيما كان وكنزيدو فقط لي تيرمينيزون ديال الفيتور. اذا اش نقولوا؟ je voyagerai، tu voyageras، il voyagera، nous voyagerons، nous voyagerons ONS à la fin. كنخليو الفيرب وكنزيدو ONS. nous voyagerons. Nous voyagerons à deux de chameau. Elle، le verbe pouvoir فين نصرفوه؟ في الكونديسيونيل بريزون. اذا قلنا لي فيرب ديال البروميي والدوزيام جروب كيتصرفوا بنفس القاعده، اما ديال التروازيام فهما كل واحد وكيفاش كيتصرف. باغ اكزومبل لو فيرب بوفوار الا بغينا نصرفوه في الفيتور غادي نقولوا جو بوغي، جو بوغي دوبل ار اي. tu pourras، elle pourra، ولكن في الكونديسيونيل بريزون قلنا لو راديكال ديال الفيتور زائد لي تيرمينيزون ديال لامبارفي. اذا غنقولوا جو بوغي اي اس، tu pourrais اي اس، il pourrait اي تي. هنا عندنا ال ديال الفيمينا لكن فيمينا سانغولي، اذا غنديروا elle pourrait، il pourrait découvrir les pieds méditerranéens. غادي نمشيو للورتوغراف، 3 ديال النقاط. سوليني لي مو انفاريابل، غادي نسطروا على الكلمات اللي ما كيتبدلوش، لي مو كي نو شونج جامي، اللي ما عمرهم كيتغيروا، كتبقى بنفس الكتابه. دونك لو فواياج ا ايتي فريمون اغريابل. فلو ممكن نقولوا لي، ممكن نقولوا لا. فواياج ممكن نزيدوا لي فواياج. ا ايتي، ا سي لوكسيليير، auxiliaire avoir، été، le participe passé du verbe être. vraiment، اذا هنايا vraiment ما يمكنناش نغيروا vraiment نزيدوا لا اس او لا نحيدوا تي او لا نزيدوا او. اذا vraiment c'est un mot invariable، عندنا فقط كلمه واحده اللي هي invariable. donc le mot invariable vraiment. réécrire la phrase en complétant par ce et. غادي نعاودو نكتبوا الجمله ونختاروا اما سو ولا سو. دونك هنا سو هذا برونون بيرسونيل، هذا سو غارسون كنقولوا سو غارسون.
Adjectif démonstratif. كنحددو ce garçon, ce stylo. Donc هنا ce long voyage, ce long voyage, هاد السفر الطويل. Et عندنا et ولا et. Le verbe être هنا عندنا intéressant, intéressant. هاد السفر مهم. Donc ce long voyage نديرو هنايا le verbe être est intéressant, est intéressant. Ce long voyage est intéressant. Point. هاد إيه هادي هي و. أما est هي le verbe être. Je suis, tu es, elle est. Donc ce long voyage نختارو هادي ce ونختارو est. est intéressant. La 8e question entoure les adjectifs qualificatifs convenables. غادي ندورو على l'adjectif qualificatif l'adjectif اللي هو مناسب. Mais واش نقولو premier jour de vacances. هنا كيخصنا نردو البال لو jour واش هو masculin لا féminin. كنقولو لو jour اذا masculin. غادي نختارو ديال الماسكولين. مي بروميي ماشي مي بروميير مي بروميي جور لان بروميير كان عندنا مي بروميير جورني لان كنقولوا لا جورني اما كنقولوا لو جور لان مي بروميي جور de vacances étaient agréables. Mes premiers jours de vacances étaient agréables. دائما عندنا jour قلنا ماسكولين اذا غادي نختاروا ديال الماسكولين شنو بلوريال ديال البلوريال agréable pluriel. Mes premiers jours de vacances étaient agréables. La question 19 complète le texte suivant par les mots convenables. Album, visiter, photo, monument. Pendant son voyage, Nadia à la grotte d'Hercule, elle a pris de ce pour l'exposer dans son photo. غادي نكملوا اما بالبوم الالبوم اللي كيديروا فيه التصاور فيزيتي فوتو صور مونيمون مآثر. دونك بوندون سون فواياج ناديه اشنو دارت فيزيتي زارت فيزيتي لا غروت d'Hercule المغاره ديال هرقل. il a pris شنو خدات il a pris des photos خدات صور il a pris des photos de ce monument ديال هاد المونيمون لي مونيمون هيستوريك المآثر التاريخيه خدات كذلك صور ديال هاد المأثر التاريخي de ce monument pour l'exposer باش تعرضهم dans son album الالبوم ديال الصور ديالها باش تعرضهم في الصور ديالها اولا باش ديرهم في الالبوم ديال الصور ديالها. Donc pendant son voyage, Nadia a visité la grotte d'Hercule. Elle a pris des photos de ce monument pour l'exposer dans son album à photos. Et la dernière question complète la lettre écrite par Nadia à son ami Adam et lui raconte son voyage à Tanger. طلبوا منا نكملوا هذه الرسالة هذه اللي كتبتها نادية للصديق ديالها ادم باش تحكي له على السفر ديالها لمدينه طنجة. اذا طنجة غادي نديرو هنايا واحد لا دات باغ اكزومبل لو 31 5 2021 31 في شهر 5 31 ماي 2021. اذا في الرساله كنبداو اول حاجه بلا دات طنجة le 31 طنجة le 31 5 2021 وكنبداو cher ami Adam عزيزي Adam
صديقي العزيز أدم. ونبدأ في الرسالة. طنجة، مدينة طنجة. طنجة est une jolie ville. طنجة هي مدينة رائعة. Elle est grande هي كبيرة. Elle est grande et très propre. كبيرة ونظيفة. Et très propre. Tanger est une jolie ville. Elle est grande et très propre. Point. Nous avons pris خدينا. Nous avons pris un grand taxi. خدينا grand taxi. Un grand taxi pour aller visiter la grotte d'Hercule. Pour aller visiter باش نمشيو نشوفوها ولا باش نزورو la grotte المغارة. la grotte d'Hercule مغارة هرقل. d'Hercule. La grotte d'Hercule. Point. C'est un lieu où il y a beaucoup de touristes. C'est un lieu. مكان هو مكان. C'est un lieu où il y a beaucoup de touristes. Où il y a beaucoup de touristes. Point. On ne voit de l'ouverture que l'eau bleue et le ciel. ما كنشوفو في ديك الفتحة ديال لاغوت ديال المغارة، ما كنشوفو فقط سوى الماء وكذلك السماء. On ne voit de l'ouverture que l'eau bleue et le ciel. On a pris plusieurs photos. On a pris plusieurs photos de l'intérieur de la grotte. De l'intérieur de la grotte. On a pris plusieurs photos de l'intérieur de la grotte. On a pris plusieurs photos de l'intérieur de la grotte. Et du coucher de soleil. خدينا بزاف ديال الصور داخل المغارة. Et le coucher ou bien et le coucher et du coucher le coucher غروب et du coucher de soleil والغروب الشمس et du coucher du soleil. غادي نكملوا في واحد الورقة. et du coucher de soleil. Le soir
nous avons fait un tour في العشية درنا واحد الدورة un tour dans le grand marché dans le grand marché pour acheter des souvenirs et des cadeaux باش نشريو des souvenirs et des cadeaux والهدايا هدايا تذكارية des souvenirs وهدايا أخرى. Donc le soir nous avons fait un tour dans le grand marché pour acheter des souvenirs et des cadeaux. C'est vraiment ou bien c'était vraiment formidable. C'était vraiment formidable. C'était vraiment formidable. وغادي نختمو. J'espère que tu visiteras Tanger un jour. J'espère que tu visiteras Tanger un jour. J'espère que tu visiteras Tanger un jour. Ton ami Nadia, صديقتك نادية. ونديروا لا سيناتور. Ton ami Nadia ونسينيو. Ton ami Nadia. إذن غادي نعاودو لا لتر. إذن بدينا لا لتر بلا دات. Tanger le 31/5/2021. Cher ami Adam. صديقي العزيز أدم. Tanger est une jolie ville. Elle est grande et très propre. كبيرة ونظيفة. Nous avons pris un grand taxi pour aller visiter la grotte d'Hercule. C'est un lieu où il y a beaucoup de touristes. On ne voit de l'ouverture que le bleu et le ciel. On a pris plusieurs photos de l'intérieur de la grotte et du coucher de soleil. Le soir, nous avons fait un tour dans le grand marché pour acheter des souvenirs et des cadeaux. C'était vraiment formidable. J'espère que tu visiteras Tanger un jour. Ton ami Nadia. وبهذا ننهي هذا النموذج. نلتقي في نموذج آخر خاص بالمستوى السادس. وبهذا أقول لكم إلى اللقاء. نلتقي في نفس القناة مكتبة التعليمية.